لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلا 2024-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە جۈمە. لېكسىيىمىزنىڭ داۋامى. ئىجتىمائىي ئالاقىلاردا ئارىلىق ساقلاش چەكلىمىسىگە يېتەلمىگەن يەرلەردە 50تىن ئارتۇق ئادەمنىڭ بىر يەرگە توپلىنىشىدىن ساقلىنىشى كېرەك. بۇ باسقۇچ يۇقۇملىنىش ئەھۋالىدا قايتا قوزغىلىش يۈز بەرمىگەن ھەر قايسى شتاتلاردا ۋە رايونلاردا ئىشلىتىشكە بولىدۇ. ئەگەر زۆرۈر بولمىسا، ساياھەت ئەسلىگە كەلتۈرۈلسە بولىدۇ. مەكتەپلەر ۋە ياشلار لاگېرى تۇرمۇشى قايتا ئېچىۋېتىلسە بولىدۇ. ئۈچىنچى باسقۇچتا خىزمەت سورۇنلىرىدا خادىملارنىڭ سەپلىنىشى چەكلىمىگە ئۇچرىمايدۇ. ئاقساراينىڭ بىر نەپەر ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى. بۇ كۆرسەتمىلىك ئىدىيە كونسېرۋاتىپلىق بىلەن چىقىرىلدى ھەمدە پىرېزىدېنتنىڭ يېڭى يۇقۇملۇق ۋىرۇس ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك دوختۇرى يېتەكچى ئىدىيەگە قوشۇلدى. بۇ يېتەكچى ئىدىيەگە قوشۇلدى. يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇس ئىقتىسادنى توختىتىپ، ئامېرىكىدا مىڭلىغان، ئون مىڭلىغان كىشىلەر ئىشسىز قالغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ ئامېرىكا ئىقتىسادىنى قايتا قوزغىتىشنى ئىلگىرى سۈردى. ئۆتكەن بىر ئايدا 2000دىن ئارتۇق ئادەم ئىشسىزلىق سۇغۇرتا ياردىمى تەلەپ قىلدى. بەلكى 90%تىن ئارتۇق ئائىلىگە ئۆيدىن چىقماي، ئۆيدە ئولتۇرۇش بۇيرۇقى بېرىلدى. ئۈچىنچى باسقۇچتا مۇنداق كۆرسىتىلدى. يۇقۇملىنىش ئەھۋالى بىر قەدەر تۆۋەن بولغان شتاتلار يۇقۇملىنىش بىلەن جاراھەتلەنگەن شتاتلارغا قارىغاندا ئىقتىسادنى بۇرۇنراق ئەسلىگە كەلتۈرسە بولىدۇ. ئاقساراينىڭ ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى. ھەر بىر شتات بۇ تەكلىپنى يېتەكچى ئىدىيە قىلىشنى ئويلىشىپ كۆرسە بولىدۇ. بۇ ئەمەلدار يەنە مۇنداق كۆرسەتتى. يېتەكچى ئىدىيە قاتلاملارغا بۆلۈنگەن. بۇ باسقۇچتا ئاقساراي ۋىرۇس ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسى مۇتەخەسسىسلىرىنىڭ تەستىقلىشىغا ئېرىشكەن. ئەمدى مۇشۇ خەۋەرلەرگە قوشۇمچە قىسقا خەۋەرلەردە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. مۇنداق، قىسقا خەۋەر مۇنداق. ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيە ئۈچ دۆلەت بىرلەشمە ئارمىيەسى، ھەرىكەت ئارمىيەسى جۇمۇ. ئارمىيەسى باشلامچى بولۇپ، بېيجىڭنىڭ ھەقىقىي ئەھۋالنى، ۋىرۇسقا مۇناسىۋەتلىك ھەقىقىي ئەھۋالنى تاپشۇرۇشنى تەلەپ قىلدى. تۆلەم تۆلىتىش يالقۇنى شى جىنپىڭنىڭ بەدىنىگە تۇتاشتى. جاڭ سىنجې 4-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. جۇڭگونىڭ ئىرقىي كەمسىتىش سىياسىتى. خېنەنلىكلەر يەنە يۈك ماشىنىسىنى بۇلاشقا باشلىدى. گېرمانىيە جۇڭگودىن تۆلەم تۆلەشنى تەلەپ قىلدى. 4-ئاينىڭ 17-كۈنى جاڭلەن نەزەرى يۇتۇپ. تەيۋەندە ئۇدا ئۈچ كۈن يۇقۇملىنىش ئەھۋالى كۆرۈلمىدى. ياپونىيە مەملىكەت بويىچە جىددىي ھالەتكە كىردى. يەتتە دۆلەت گۇرۇھى پىرېزىدېنت ترامپنى قوللىدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى ئۇزۇن-كېسىل ئىسلاھ قىلىش مۇراجىئەت قىلىندى. پۇلغا قارايدىغان يىللار 4-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ سىياسىي بيۇرودىكىلەرگە ئاگاھلاندۇرۇش بېرىپ مۇنداق دېدى: كۆرۈلۈپ باقمىغان مىسلىسىز بىر خىرىس يېتىپ كەلدى. ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيە بېسىم ئىشلەتتى ۋە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. جۇڭگونىڭ ئەسلى قىياپەتنى يۇۋاشلىق بىلەن تاپشۇرۇشى تەلەپ قىلىندى. ۋول كوچىسى تېلېۋىزىيەسى 4-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. دېمەك، جۇڭگو ھازىر مۇشۇ ھالدا. دۇنيانىڭ ۋەزىيىتى مۇشۇ ھالدا. بۇ پەيتتە جۇڭگو نېمە قىلىش كېرەك دېگەننى ھازىر سىياسىي بيۇرودا رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىغا قويۇپتۇ. ئوتتۇرىغا قويۇپتۇ. پەقەت بۇ يەردە ئومۇمىي ئېتىراپ قىلغان بىر يول چېكىنىش. جۇڭگولۇقلار چېكىنىش. ۋەزىيەت ئالدىدا چېكىنىش. ئۇنىڭدىن كېيىن باشقا يول تېپىش. بۇنىڭدىن باشقا ئىش بولمايدۇ.